Aslema, encore une fois, tawa ahna maana si Mohamed Ali Sili qui est fondateur de Kindil, c'est ça? Kindil, oui. Très bien. Tarta صحيحة? صحيح. Bien. Alors, كي تفكرنا شنو تعمل ستارت اب نتاعكم؟ Donc Kindil, merci à l'invitation, merci à l'interview. Kindil est une start-up spécialisée dans le bien-être numérique نتاع الصغار. معناتها le bien-être numérique معناتها بالعربية ما فماش ايكيفالون هكا تكنيك مي نحاولوا باش نحميو الصغار في الدومين نتاع الديجيتال دونك تليفونات موبيل تابلت بي سي اكسيتيرا باش ما يعديوش برشا وقت عليهم. كما تعرف توا الصغار ياسر يعديو وقت على الفيسبوك على الانستغرام تيك توك على لي جو وباش لو كونتوني اللي يكونسومي فيه ما يكونش خايب ليهم. ماك تعرف فما برشا كونتوني يسركل خايب برشا في الانترنت دونك احنا مهمتنا بور لي بروتيجي دونك اوتون على الكونتوني كو على لو طون باسي على devant les écrans. عندنا عام ونص اكزيستونس احنا اون ستارت اب فرونسيز وعندنا فيليال في تونس. D'accord. Donc si j'ai bien compris, il s'agit d'une plateforme, voilà, une application mobile, ولا شنو بالضبط؟ Justement, احنا donc start-up, on veut protéger الصغار في الديجيتال. Donc عندنا on fait des kits pédagogiques باش نعلموا الصغار كيفاش يتصرفوا، les parents كيفاش يتصرفوا مع صغارهم. عندنا des vidéos animées باش نفسروا لهم شنو les réseaux sociaux، شنو هي السيبر هارسيلمون، شنو هي البيدوبيجاج اكسيتيرا. وتوا لانسينا لينا 3 جماعات une application mobile où on réinvente le contrôle parental اللي هو موجود توا معناتها فما برشا des applications qui s'inspire de l'éducation positive. Donc on a créé un concept, le contrôle parental positif. C'est quelque chose, donc c'est une application mobile, تخيل معايا انت صغيرك يولي يعرف يتصرف في الوقت نتاعو نتاع l'écran وحده بلا دي كونفلي بلا عرك يبدا موتيفي باش يخدم دي زيكزارسيس نتاع اونجلي كولتور جينيرال مات اكسيتيرا ويسمع كلامك. كيفاش هذا كله باش معناتها يصير بالابليكاسيون هو لازم يكون عنده فلوس في وسط الابليكاسيون دي كينديل وكل كينديل هذوك ينجم هو يحولهم للطون ديكرون ريكرياتيف سينون لي زابليكاسيون نتاعو هو يبداو بلوكي كيما ان بو احنا توا عندنا كارت بري بايي معناتها لازمك فلوس باش نجم تكلم تليفون هو لازم فلوس في كينديل باش ينجم يحل فيسبوك سينون فيسبوك مسكر. كيفاش الفلوس هذوكم يتحصل عليهم يخدم دي كويس يجيب 14 sur 20 عنده 30 كينديل 30 كينديل ينزل على بوطون يقول يحب نلعب تقول له بور 30 كينديل عندك الحق في 10 دقائق. يسمع كلامك dans le sens où on va instaurer des défis des habitudes de bonnes habitudes. Tu te brosses les dents قبل لا ترقد tu ranges ta chambre تعاون اختك تربح دي كينديل يبعث تصويره يقول لك هاني راني حكيت سنيه اعطيني 20 كينديل تعطيه 20 كينديل. والمانيير الثالثه اللي هي اسهل حاجه مي سا سخا لا بلو كومبليكي بالنسبه للصغار هي جوست يقعد ديكونيكتي دونك يقعد ديكونيكتي احنا اون فا لوي اوفرير دو كريدي بور ريكومبونسي الديكونيكسيون تاعو كي ما يستعملش التليفون. هذه هي تاع بور لانستون لابليكاسيون on a eu pas mal de téléchargements تاع حكيت 1000 téléchargements عندنا دي ستيليزاتور عندنا دي افي معناتها بوزيتيف. احنا l'enjeu le كبير c'était de faire adopter l'application par صغار خاطر توا الكونترول بارونتال il est mal vécu par صغار. Souffrance, torture. Donc, a priori, on a réussi notre challenge. Les parents يقولوا لنا راهم الصغار نتاعنا عاجبينها راهو قاعد يتعلم في الانجلي او ميم طون قاعد ينقص في الطون ديكرون نتاعو مي ما فماش كو سونساسيون نتاع الريستريكسيون فما شكون اللي قاعد يلوبريم اكسيتيرا اكسيتيرا. Ça comme une espèce de punition. Exactement. Et c'est l'éducation positive ou c'est la gamification en fait de l'apprentissage. Très bien. J'ai vu notre caméraman hocher de la tête. Il me semble directement plus tard, monsieur, j'ai téléchargé l'application et tout à fait. Alors sinon, vous participez donc au Mobile World Congress. Quelles sont éventuellement vos attentes de la participation à le salon technologique? Les attentes, j'ai rencontré des partenaires, un investisseur qui a investi dans le start-up, ça a permis, il a investi dans le corona, donc moi je n'ai pas في الفيزيك. شفت سبحان الله كورونا خايب في حوايج باهيين ما تصور عبد يعطيك فلوس ومين با تعرفوا دونك توا جي لو بليزير باش نقابلوا دونك دي بارتنير وقاعد الحقيقه ندور على لي ستوند قاعد نحاول نعرف بالفكره فما لي اوبيراتور تليفونيك ايديالمون انا لابليكاسيون تاعي تكون انستالي بار ديفو ما نعرفش انا تشري تليفون سامسونج تلقى فيه ديريكتومون كينديل ماك تعرف توا في اللوا فرونسيز لو كونترول بارونتال il sera مش forcé mais il sera plus ou moins obligatoire en fait في التليفونات. Ils ont voté ça dernièrement. Donc نحاولوا نلقاو des contacts pour avoir de l'acquisition de clients voilà des partenaires quoi B2B. Très bien. Merci beaucoup c'est Mohamed Ali. Bon courage et au plaisir de vous revoir. Merci, ça fait plaisir.